دیستے گٹکا دئے۔ کئی گو؟ ہر کسی کہ ترا کار نے۔ تو ای عمرا چو بدتمیز ئے، مزن بہ بر تو چون بے؟ جلد کن، کرا ٹیم نے۔ انگی پہ چوکا وا پیٹنا نام سنگتانی گا۔ غوث بخش، مرچی مئے دوست پیداگ ایں۔ ما دیرے نہ دیتا۔ او اللہ بخش، بل دیریں گار بیتا، کجا بیتا؟ آ شتا کوئٹہ وانگا۔ ہاں، اچھا، بلے۔ او۔ بسم اللہ۔ شیں، جنگنتی۔ ہلو، سلام علیکم۔ وعلیکم السلام۔ حال کن جان، کجا ہورے؟ آ قربان، ہما پیسرگیں جاگہ وتی لوگان کرا نشتگیں۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، پیدا کن نزدیکاں۔ چی گوشگیں؟ شم پیداگاں، کئیت انی۔ برابر ہے، خیریت ہے۔ الحمدللہ۔ طبیعت وشے؟ برابر۔ شکر الحمدللہ، شکر ہے۔ دگہ شریں جاگے ادا، شکر ہے۔ بیا قربان کم کی نندن نے۔ دگہ وش خیر ہے؟ شکر۔ تو البت جان وشے، برابر ہے؟ اللہ احسان۔ حال احوال کن مرچاں برابر، شما چی کنگا، کاربار چی ہیں؟ ما ہما قربان پیسرگیں کار ہیں۔ اچھا، ہما کار۔ ہاں، غوث جان، برے تو حالاں کہ تو چی کنگا ہے؟ ما ہمشے تو زانے مندے بارڈر ہے، من بارڈر سر چل گئے۔ حال کن دودا جان، بارے مرچاں قربان تو چی کنگا ہے؟ ما ہمشے 4 سال ہیں بیتگاں کوئٹہ ءَ۔ او۔ من براتاں، مردماں، من کمک کتا، من شکر انی ہیڈ ماسٹری کورس کتا، من پوسٹ انی ہمدا مندا ہیں۔ جی ہو۔ ما ہمے واسطہ ترا فون کتا، دیر ما حال احوال نہ کتا، تی حالا گراں۔ شکر۔ ابزی ابتی گٹکا۔ بیار۔ واہ، اڑے البخش واہ۔ رندے پشومانی درد نوا۔ دودا جان، قربان من زانا چی کو؟ البخش جان، اے چیا تی دست ہیں سیاہ مارا؟ دست وت چکا ہوتی پرمائے بروتی واسطہ نشا بزیرت بے۔ دودا جان، مرگی اتکا برو نشا بکن۔ تو کہ دست وت پرمائی کاری ترا دام۔ گڑا ضرور شنشی دانگی ضرور وارت۔ دودا جان، تو پریشان مبی، گوئی وارتا، اے منی چکیں۔ نشا بکن، من ٹیلگانی کشاں۔ البخش جان، من ترا یک مثالے بدیاں، تو دلا نیارے۔ انا دودا جان، من تئی گپاں دلا کناں، بگوش وتی مثالا۔ پت چکے باں، یک جنگلے ءَ روگا باں، پت دیما بی، چک پشتا بی۔ پت وتی چکا گوشی، حیال کن من چو تئی پادا کنٹگے مہ لگی۔ چک کندگے جنت گوشی، ابا تو حیال کن، من پشتا تئی پدانی سرا پیدا کن۔ البخش جان، مئے چاگردا بچار، ہستیں چشیں چکے کہ نشہ چہ بچتا؟ انگت مئے ملک مردم گوشاں، سنگت سنگتا پٹینی، سنگت سنگتا نہ پٹینی، لوگ توکا مردم مردما پٹینی۔ برے پتیں، برے مستریں براتیں، برے ناکوئیں، برے ماتیں، شی برو گڑاکو زیر بیا۔ اے ہم درو نشان البخش جان۔ دودا جان، قرباناں تو راست گوشے۔ تئی ہمے دوئیں گپاں منی دل ءِ چم پک کتاں۔ واقعی دودا جان تو راست گوشے۔ منی برات ءَ منا دیتہ مرچاں گٹکا ورگیں۔ دودا جان تو راست گوشے۔ چکاں ما وتیگاں وت ہراب کنگا ایں۔ انگہ ما نام ءَ دگرانی گریں۔ البش جان، ہرچی بیتہ شتہ، بیا وعدہ کنیں نی چکاں چہ وتا کستریناں نشہ ءِ زیرگا نہ پرمائیں۔ بیا دست ایر کنیں۔ صحیح گوشے تو۔ صحیح گوشے۔ البش جان۔ چہ بیا دور دے، اشاں چی کنئے؟